بسم اللہ الرحمن الرحیم بے عظمت بسم اللہ الرحمن الرحیم لی خمسۃ بحق مظلوم میرا اللہ جو حاضر بیٹھے ہیں گناہ معاف فرما، عزاداری سعی و محنت منظور و مقبول فرما، حاضرین دے بچوں دی زندگی دراز، حاضرین دے مرحومین دے درجات بلند، بانی مجلس دے عزیز نو جو بھی تکلیف ہے بحق جناب سیدہ شفا کلی کاملہ عاجلہ عطا، مؤمن مخصوص دی بیٹی مریضہ ہے، مالک جناب سیدہ دی عزت دست کا صحت عطا، علی ولی اللہ پڑھن والے عزاداراں دا تحفظ فرما، نماز پنج گانہ ادا کرن دی توفیق عطا فرما، خدایا بے حق جناب سیدہ حجت خدا امام زمن دا جلد ظہور فرما، اللہم صلی علی، پڑھو صلوات سائیں، عظیم عبادت ہے بلند آواز نال سارے صلوات، اچھی پڑھو بڑا ثواب ہے صلوات، لا حول ولا قوة الا بالله العلي العظيم، بسم الله الرحمن الرحيم، الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للكافرين والمنافقين، الصلاة والسلام على رسول الكريم بالقاسم محمد، اما بعد، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم، من کنت مولاہ فہذا علی مولا صلوات، میرے واجب الاحترام، میرے شیعہ سنی بھائی، خصوصاً ماتمی و سادات، جس بندے رسول پاک تے کلمہ پڑھیا وہ انسان مسلمان ہے، سمجھ آئیے، ہاتھ بن کے نماز پڑھے، ہاتھ کھول کے پڑھے، شیعہ سرواوے یا سنی، وہ بندہ ہے مسلمان آمنا دلال دی وجہ نا، کیونکہ لا الہ الا اللہ پڑھن نال شرک نکل ویندے،
محمد الرسول اللہ پڑھن نال کفر نکل ویندے، علی ولی اللہ پڑھن نال منافقت نکل، مولا عزت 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 مصطفیٰ، یا علی مصطفیٰ تک کلمہ پڑھس، مسلمان مرتضیٰ تک پڑھس، مسلمان مومن اتھا ہاتھ رکھ کے نماز پڑھے، مسلمان اتھے اتھے کھول لے وے، کوئی ضد کو لکائیں کو کوئی آ کے فلانا کافر ہے، اے فرد واحد دی تجویز ہے، نہ پڑھیں نہ پنچیت نہ اجتماع نہ رول نہ قانون نہ اصول، نہیں بن سکدا کافر، کافر او ہوندا ہے جڑا نبی کو نہ مننے، جڑا کلمہ پڑھی کھڑوتا ہے مڑ کیویں کافر، سر نہ آلا نہ زبان آلا، جب رسالت امام تے کلمہ پڑھ گئی دس مسلمان بن گئے، شاہ جی دین اسلام وچ داخل ہویا، جب اسلام وچ داخل ہویا اگر وہ مسلمان چاہتا ہے کہ میری لائف میری زندگی عزت و احترام نال گزرے، تو جو قرآن آکھے مننے، جو نبی آکھے جنہیں ان کی تے کیوں، اتنا تو میرا حق ہے تھوڑے کو پوچھ سکتا ہوں بھی کیوں سر ہلایا نہیں جڑا زبان ہے، میں پھر رپیٹ کر رہا تاکہ بات اذہانہ وچ بہ ون، بھی اگر مسلمان چاہتے ہیں کہ میری لائف زندگی عزت نال گزرے، تو جو قرآن آکھے مننے، جو رسول آکھے مننے، بندہ دی منے سی تو پریشان تھی سی، بندہ دی منے سی تو پوچھ سی، بندے دسے سن اپنے دماغ ظرف دے مطابق، قرآن دسے سی اہل بیت دی شان دے مطابق، اچھا بندہ دے وچ وفا کوئی نہیں، ساتھ کوئی نہیں، مثلا جی ساکو جی ناصر نو تک آکھا کو قبر جی ناصر نو تک دیکھو نا، یہ پیش نماز آکھا بے ان چکر ہے، وہ تو تلقین پڑھا کے گھر سوتا بے ہون، وہ دے نکلن کوئی دیندا کوئی نہیں، وہ دے اے رواج تک کو کڑا ٹیالے ہے کو نا بے آج جمعرات ہے تے اگلی بوت تک میں نو نکلن دے ہو جی ٹھلی دی گر نال میں آویں، ٹھیک تو سارے سیر اللہ ذرا بھائی ٹھلی دی گر لے میں آویں، اسے اڈے ایک کھاتا کو نہیں، نہ اڈے بندہ کہ نہ کوئی ساتھ دین دے، نہ میرے سیر اللہ مڑا لے خاموش دوستو کوئی مدد کریں دے، جنہاں دے پیچھے مار مار بھاج بھاج ادھر ٹھڈا سا بھر کے، تو کوئی رونا ہے تو کوئی نہیں رونا، خرید جی مہربانی شی فلانے حاجی ناصر عباس آکھا جی جنازہ پڑھ کے لگے گی، پیش نماز آکھا جی پڑھا کے لگے گی، جی فلانے مولوی صاحب آکھا وہ ہونے تو تلقین پڑھ کے نکل گئی، کہ کچھ سدس اڈے رواج کو نہیں، نہ بیوی ہو سی، نہ ماں نہ پیو نہ بہن نہ برا نہ چاچا نہ ماما نہ نان کے گھر ہی چوں نہ کوئی داد کے گھر ہی چوں، نہ یار نہ دوست نہ ساتھی، کوئی بندہ کو نہ ہو سی، کلا آپ ہو سی، چار کندھا ہو سن، من دے من مٹی دے تلے ہو سی، وقت اتنی علی دی دشمنی کریں جتنی قبر اچ برداشت کر سکے، امیر کائنات دی اتنی مخالفت کریں جتنی اگو برداشت کر سکے، وہ تو ساتھ کہہ نہیں نیون، ان دی مخالفت مطلقا نہ کریں جن دی کرسی سرانیوں لگنی، نہیں سمجھ آئی جڑے سر بیٹھے لین دے بھی، جن دی کرسی سرانیوں لگنی ان دی مخالفت نہ کریں، جے موت لے مدد کرنی ہے ان دی مخالفت نہ کریں، جے سجے ہاتھ نال قیامت والے دن کوثر پلاونا ہے ان دے اختیارات وچ بغاوت نہ کریں، زبان ہلاو جنہاں دی زبان ہے اس دی مطلقاً مخالفت نہ کریں،
ਜੇ ਕੌਸਰ ਪਿਲਾਵਣਾ, ਜੇ ਲਿਵਾਏ ਹਮ ਦੀ ਛਾਂ ਤਲੇ ਖੜਾਵਣਾ, ਉਹ ਅਲੀ ਦੇ ਅਖਤਿਆਰਾਤ ਵਿੱਚ ਬਗਾਵਤ ਨਾ ਸੋਚੇ। ਕੋਈ ਸਾਥ ਨਹੀਂ ਲੈਂਦਾ। ਤੁਸੀਂ ਆਪ ਅੱਖੀ ਨਾਲ ਹਜ਼ਾਰਾਂ ਬੰਦੇ ਐਸੇ ਡਿੱਠੇ ਹੋ ਸਨ ਕਿ ਜਿਹੜੇ ਜਨਾਜ਼ਾ ਘਰੋਂ ਉੱਠੀਂਦੇ, ਤੂੰ ਨਾ ਮਰ ਰਿਹਾ ਤੇ ਮੈਂ ਮਰ ਵੰਜਾ, ਹਫ਼ਤੇ ਦੇ ਬਾਅਦ ਫਾਤਿਹ ਨਹੀਂ ਪੜਦਾ, ਇਹ ਮਰਦੇ। ਅੱਛਾ ਮੈਂ ਤਾਂ ਪਿਛਲੇ ਸਾਲ ਮੋਹਸਨ ਕੋਲ ਆਇਆ ਵੀ ਤੇ ਇੰਜ ਨਾ ਵੇ ਕਰੇ ਦਾ, ਕੋਈ ਨਜ਼ਰ ਲੱਗੀ ਬੈਠੀ ਵੇ ਤਾਂ ਦਮ ਹੀ ਆਉਂਦਾ। ਹੁਣ ਸਿਰ ਨਾ ਹਲਾਇਆ, ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਦਮ ਹੀ ਰੱਖ ਸਕਦਾ ਤੇ ਦੁਆ ਹੀ ਮੰਗਿਆ ਸੀ। ਵਧੀਆ ਨਾ ਕਹਿ ਸਕਦਾ ਘੋੜਾ ਕੀਤਾ ਸੀ ਮਜਮੇ ਚ, ਹੁਣ ਆਪ ਥੀ ਸੀ ਜੋ ਥੀ ਸੀ। ਤੂੰ ਨਾ ਮਰਿਆ ਮੈਂ ਮਰ ਵਈਆਂ, ਕਹਿੰਦੇ ਸਹਾਰੇ ਤੇ ਛੋੜੀ ਵੈਂਦੇ ਤੂੰ ਹੀ ਗਈ। ਅੱਛਾ ਪਾਣੀ ਪੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਮੇਰੇ ਅੰਦਰ ਪਾਣੀ ਵੈਂਦੇ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ। ਬਸ ਹਫ਼ਤੇ ਦੇ ਬਾਅਦ ਅੱਠ ਰੋਟੀਆਂ ਦਾ ਨਾਸ਼ਤਾ ਕਰਕੇ ਉਹ ਬੈਠਾ ਜਿਹੜਾ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪੀ। ਇਹ ਹਕੀਕਤ, ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਜੋ ਚੁੱਪ ਕਰ ਵੰਜੋ, ਮੇਰਾ ਜ਼ਮੀਰ ਮੁਤਮਿਨ ਹੈ ਕਿ ਮੈਂ ਸੱਚ ਆਖਿਆ। ਉਵੇਂ ਨਾ ਬੋਲੋ ਤੇ ਤੁਹਾਡੇ ਮਿਜ਼ਾਜ ਤੇ ਡਿਪੈਂਡ ਕਰਦੇ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਗੱਲਾਂ ਤੁਸੀਂ ਕਰਾ ਨਹੀਂ ਸੁਣੀ। ਤੂੰ ਨਾ ਮਰਿਆ ਤੇ ਮੈਂ ਮਰਾਂ, ਤੂੰ ਕਿਤੇ ਪਿਆ ਵੈਂਦੇ ਤੇ ਮੈਂ ਲਗਾ ਵਜਾ, ਤੇ ਤੂੰ ਜਿਹੜਾ ਫਾਤਿਹਾ ਨਹੀਂ ਪੜਦਾ ਉਹ ਮਰਦਾ, ਹੈ ਉਹਦੇ ਪਿੱਛੋਂ ਫਰਾਡੀਆ। ਸ਼ਾਹ ਜੀ ਇੱਕ ਜਜ਼ਬਾਤ ਹੈ, ਜਜ਼ਬਾਤੀ ਗੁਫ਼ਤਗੂ ਹੈ। ਉਹ ਅੱਧਾ ਘੰਟਾ ਹੋਵੇ, ਘੰਟਾ ਹੋਵੇ, ਹਫ਼ਤਾ ਹੋਵੇ, ਮਹੀਨਾ ਹੋਵੇ, ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ 20 ਦਿਹਾੜੇ, 25 ਦਿਹਾੜੇ, 40ਵੇਂ ਤੱਕ ਬਸ ਖਤਮ। ਤੂੰ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਦੇ ਤੂੰ ਨੰਬਰ ਹੈ ਉਹਦੀ ਕਬਰ ਦੇ ਨਾਲੋਂ ਟੱਪ ਗਏ, ਨਾ ਦਰੂਦ ਨਾ ਫਾਤਿਹਾ, 20 ਰੋਟੀਆਂ ਖਾਧੀਆਂ 24 ਘੰਟਿਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਇੱਕ ਦਫ਼ਾ ਹੀ ਅਲਹਮ ਤੇ ਕੁੱਲ ਨਿਸ ਪੜਾਵਾ ਤੇ ਮਰਦੇ ਉਹਦੇ ਪਿੱਛੋਂ। ਇਹ ਗੱਲਾਂ ਫਕਤ ਕੋਈ ਕਿਸੇ ਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਗੂ ਕਬਰ ਹੈ ਔਖੀ। ਅਲੀ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਵਾਰ ਚ ਹੈ ਨਹੀਂ, ਬੰਦਾ ਡੀਟ ਹੋਵੇ ਤਾਂ ਇੱਕ ਅਲਹਿਦਾ ਬਾਤ ਹੈ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਆਖਰੀ ਨਮਾਜ਼ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਅਲੀ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਵਾਰ ਚ ਹੀ ਨਹੀਂ। ਇੱਕ ਜ਼ਿੱਦ ਕੁਲ ਮੈਂ ਗੁਫ਼ਤਗੂ ਨਾ ਪਿਆ ਕਰਦਾ, ਇਹ ਹਯਾਤੀ ਹੋ ਵੀ ਹੈ ਕਹਿ ਕੇ ਅਲੀ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕਰਕੇ ਕਿਹੜੀ ਨਮਾਜ਼ ਕਬੂਲ ਕਰ ਵੈਸੇ, ਅਲੀ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕਰਕੇ ਕਿਹੜੀ ਜੰਨਤ ਦਾ ਰਾਹ ਵਧਾ ਪੁੱਛਦੇ, ਮੈਂ ਕੋ ਤਾਂ ਦੱਸਾਂ। ਸਾਡੇ ਉੱਤੇ ਇਹੋ ਇਲਜ਼ਾਮ ਹੈ ਕਿ ਇਹ ਉੱਠੀ ਦਿਨ ਤੇ ਅਲੀ ਵਧਾਈ ਖੜੋਤੇ ਨੇ ਤੇ ਵਧਾਈ ਖੜੋਤੇ। ਮੈਂ ਪੂਰੀ ਦੁਨੀਆਂ ਦਾ ਖਤੀਬ ਹਾਂ, ਮੈਂ ਕੋ ਕਰਟੇ ਤੱਕ ਥੋੜ੍ਹਾ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਵਰਲਡ ਲੈਵਲ ਦਾ ਇਨਸਾਨ ਹਾਂ। ਮੈਂ ਤੋਂ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਐਸਾ ਬੰਦਾ ਹੀ ਨਹੀਂ ਮਿਲਣਾ ਜੇ ਅਲੀ ਕੋ ਅੱਲਾ ਸਮਝੋ ਹੋਵੇ। ਜਿਹੜਾ ਅਲੀ ਕੋ ਅੱਲਾ ਸਮਝੋ ਤਾਂ ਮੁਸ਼ਰਕ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੁਸ਼ਰਕ ਹੋਵੇ ਸ਼ੀਆ ਕਿਵੇਂ। ਜਿਹੜਾ ਅਲੀ ਕੋ ਨਬੀ ਤੋਂ ਵਧਾਵੇ ਉਹ ਤਾਂ ਕਾਫਿਰ ਹੈ, ਜਿਹੜਾ ਕਾਫਿਰ ਹੈ ਉਹ ਸ਼ੀਆ ਕਿਵੇਂ। ਅਸਾਂ ਤਾਂ ਅਲੀ ਦੇ ਅਖਤਿਆਰਾਤ ਬਿਆਨ ਕੀਤੇ ਨੇ, ਗਿਣ ਨਾ ਕੁਰਾਨ ਇੱਥਾ ਕੇ ਨਿਆ ਦੇਣਾ, ਕਹਿ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਗਿਣ ਵੰਜੇ ਤਾਂ ਬਤੂਲ ਦੀ ਕਸਮ ਚਾ ਕੇ ਪਿਆ ਦਾਂ, ਮੈਂ ਤੈਕ ਹੁਣੇ ਨਿਆ ਦੇ ਕੇ ਤੇ ਵੱਧ ਤਕਰੀਰ ਸ਼ੁਰੂ ਕਰੇ ਸਾਂ। ਜਿਵੇਂ ਮੁਤਮਈਨ ਥੀਵੇਂ ਨੋਤਕੀ, ਉਵੇਂ ਤੈਕ ਮੁਤਮਈਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੈ। ਅਸਾਂ ਅਲੀ ਦੀ ਆਖੀ ਮੰਨ ਕੇ ਮੁਸਤਫਾ ਨਹੀਂ ਮੰਨਣਾ, ਅਸਾਂ ਨਬੀ ਦੀ ਆਖੀ ਮੰਨ ਕੇ ਮੁਰਤਦਾ ਮੰਨਣਾ। ਹੁਣ ਅੱਗੋਂ ਇੱਜ਼ਤ ਦਿੱਤੀ ਹੈ ਤਾਂ ਅੱਲਾ ਮਿਹਰਬਾਨੀ, ਮਕਾਮ ਦਿੱਤਾ ਤਾਂ ਅੱਲਾ। ਇਹ ਹੁਣ ਕੁੱਕੜ ਟਹਿਲ ਹੈ, ਅੱਲਾ ਕੋ ਆਖੇ ਜੋ ਨਬੀ ਆਖਰੀ ਅੱਜ ਪੜ੍ਹ ਕੇ ਵਹਿੰਦਾ ਪਏ ਤੇ ਐਲਾਨ ਕਰਵਾ ਸਾਂ, ਆਖੇ ਮੂੰਗਾ ਲੈ ਗਰਦੇ ਦੀਆਂ ਆਖੇ। ਇੰਜ ਇੰਜ ਕਰੇਂਦੇ ਹੋ ਤੂੰ ਬੋਲ ਪੋ ਤੇ ਕੁਝ ਹੁੰਦਾ ਪਿਆ ਨੇ, ਸਲਾਰ ਵੈ ਲੈਣਾ ਆਖੇ, ਕਬੀਰ ਵਾਲਿਆਂ ਆਖੇ, ਵਣੇਪੁਰ ਲੈ ਆਖ, ਦਦਵਾਣਾ ਆਖ, ਸਾਡੇ ਕੋਲ ਤਾਂ ਨਿਆ ਚਵਾ ਜੋ ਅਸਾਂ ਆਖਾ ਹੋਵੇ। ਅੱਲਾ ਆਖੇ ਵਹਿੰਦਾ ਪਿਆ ਹੀ, ਇੱਕ ਆ ਕਿੱਥਾਂ ਹੀ ਰੁਕੇ, ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰਹਿ ਗਏ ਨੇ ਬਾਕੀ 70 ਦਿਨ, ਤੈਂ ਮਨਾਏ ਮਹਿਕੂ, ਤੇਰੇ ਬਿਰਾ ਮਨਾਏ ਤੈਕੂ ਤੇ ਮਹਿਕੂ, ਤੈਦਾ ਹੱਕ ਤੇ ਮੈਦਾ ਹੱਕ ਨਹੀਂ ਬਣਦਾ, ਡੂੰ ਆਇਆ ਜਾ ਲੀਨ ਵਲੀ ਉੱਲਾ ਮਨਵਾਊ। ਬੋਲੋ, ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਈ, ਬੱਚਣਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਵੀ ਅਸਾਖ। ਅਸਾਂ ਤਾਂ ਨਹੀਂ ਆਖ, ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ, ਅਸਾਂ ਤਾਂ ਨਹੀਂ ਆਖ ਬਈ, ਅਸਾਂ ਨਹੀਂ ਆਖਾ। ਅੱਲਾ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਰਸੂਲ ਕੋ ਰੋਕੇ, ਇਥਾਈ ਐਲਾਨ ਕਰ ਹੁਣੇ
ਅਗਵਤ ਤਕੀ ਦੇ ਜੇ ਨਾ ਕੀਤਾ ਇਹ ਅਹਿਮੀਅਤ ਹੀ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਦੀ ਜੇ ਨਾ ਕੀਤਾ ਹੁਣ ਜ਼ਮੀਨਦਾਰ ਬੰਦੇ ਹੋ ਨਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਅੰਗ ਨਾਲ ਸਮਝਾਵਾਂ ਜੋ ਤੇਰਾ ਟਾਈਮ ਬਚ ਪਏ ਸੀ ਇੱਕ ਬੰਦਾ ਐਮ ਪੀ ਏ ਐਮ ਐਨ ਏ ਕੋ ਵੋਟ ਡੇ ਡੇ ਬਣਾ ਗਿੰਦੇ ਵਤੂ ਕੋ ਬੰਦਾ ਆਦੇ ਮੇਰਾ ਬਤਰੀ ਹੈ ਇਸ ਨੂੰ ਸਿਪਾਹੀ ਭਰਤੀ ਕਰਾ ਹੋ ਗਿਆ ਜੀ ਪਟਵਾਰੀ ਦੀ ਦਰਖਾਸਤ ਹੈ ਵੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੇ ਇਸ ਨੂੰ ਪਟਵਾਰੀ ਹੋ ਗਈ ਅਚਾਨਕ ਇੱਕ ਕੰਮ ਪੈਂਦਾ ਖਾਨ ਸਾਹਿਬ ਆ ਜਾਂ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਆ ਜਾਂ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਤੈਂ ਅੱਗੇ ਛੇ ਛੋਰ ਸਾਡੇ ਭਰਤੀ ਕਰੈਣ ਜੇ ਇਹ ਨਹੀਂ ਥੀਂਦਾ ਨਾ ਮੈਂ ਮਰਨਾ ਇਹ ਹੁਣ ਤਾਕੀ ਦੇ ਇਤਨੀ ਅਹਿਮੀਅਤ ਉਸ ਬੱਚੇ ਦੀ ਹੈ ਕਿ ਉਹਦਾ ਬਰਥੀ ਹੋਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਅੱਲਾ ਪਿਆ ਦੇ ਜੇ ਨਾ ਕੀਤਾ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਜੇ ਨਾ ਕੀਤਾ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਅੱਗੋਂ ਅੱਲਾ ਵਾ ਥੋੜ੍ਹੀ ਤਸ਼ਰੀਹ ਕੀਤੀ ਹੈ ਹੁਣ ਮੈਂ ਦੇਖਸਾਂ ਕਿਤਨੇ ਸਰ ਹੱਲ ਦਿਨ ਅਤੇ ਕਿਤਨੀ ਜ਼ਮਾਨਾ ਅੱਲਾ ਪਿਆ ਦੇ ਜਿਬਰਾਇਲ ਵੰਜ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਆਖ ਤੂੰ ਐਲਾਨ ਕਰ ਤੇਰਾ ਮੇਰਾ ਵਾਅਦਾ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਸ਼ਰ ਕੋਲੋਂ ਤੇ ਕੋ ਮਹਿਫੂਜ਼ ਰੱਖਸਾਂ ਤੇ ਕੋ ਕੁਝ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਤੂੰ ਗੱਲ ਕਲੀਅਰ ਨਾ ਹੋ ਗਈ ਜਿੱਥੇ ਵਿਲਾਇਤ ਦਾ ਮਸਲਾ ਹੋ ਸੀ ਖਤਰਾ ਹੋ ਸੀ ਖਤਰਾ ਨਾ ਹੋਵੇ ਹਾ ਅੱਲਾ ਰਸੂਲ ਕੋ ਤਸੱਲੀ ਨਾ ਦੇ ਪਿਆ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਹੈ ਉੱਚਾ ਬੋਲੋ ਜ਼ਰਾ ਜ਼ਬਾਨ ਬਿਲਾਲ ਜੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਉੱਚੇ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਆਖ ਹਈਆ ਲਾ ਖੈਰਿਲ ਅਮਲ ਇਹ ਜੁਮਲਾ ਪਹਿਲੇ ਅਜ਼ਾਨ ਚ ਕੋਈ ਨਾ ਇਸ ਦੀ ਇਬਤਦਾ ਹੈ ਗਦੀਰ ਕੋਈ ਮੀਲ ਤੇ ਕੋਈ ਫਰਲਾਂਗ ਤੇ ਕੋਈ ਡਾਹ ਮੀ ਜਿੱਥੇ ਬਰਹਾਲ ਵਧਦੇ ਹਨ ਜਣੇ ਬੱਧਾ ਰੱਧਾ ਮਜਮਾ ਇੱਕ ਲੱਖ ਪੰਜੀ ਹਜ਼ਾਰ ਵਾਪਸ ਆਇਆ ਜੋ ਮੈਂ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਪੜ੍ਹੇ ਜੋ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਬੈਠਾ ਉਹਦਾ ਜ਼ਾਮਿਨ ਮੈਂ ਹਾਂ ਇੱਕ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਤੇ ਪੁਆਇੰਟ ਦਾ ਜ਼ਾਮਿਨ ਮੈਂ ਹਾਂ ਇੱਕ ਲੱਖ ਪੰਜੀ ਹਜ਼ਾਰ ਬੰਦੇ ਚੋਂ 13 ਇੱਕ 17 ਡੂ ਰਿਵਾਇਤਾਂ ਪੜ੍ਹੀਆਂ 13 ਜਾਂ 17 ਅੱਲਾਹ ਦੇ ਮਾਸੂਮ ਨਬੀ ਨੇ ਉਹਨਾਂ ਬੰਦਾਂ ਦੇ ਉੱਠਾਂ ਤੋਂ ਪਲਹਾਣ ਲਾਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਖਤਰਾ ਹਾ ਨਿਕਲ ਨਾ ਮੰਨਿਆ ਸਮਝ ਆਈਏ ਹੁਣ ਕਹਿ ਘੜੀ ਮੇਰੇ ਕੋਲ ਇਹ ਤਾਂ ਸਹੀ 100-200 ਦੀ ਮਹਿੰਗੀ ਦੀ ਵਧ ਅਗਰ ਕਹਿ ਕੋ ਆਖੇ ਚ ਆਵੇ ਘੜੀ ਦੇ ਉਹ ਮੈਂ ਘੰਟਾ ਡੇਢ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇ ਵਾ ਜਿਹੜੇ ਵੈਸੇ ਤੇ ਬੁਲਾਰੇ ਸਮਝੋ ਬੰਦ ਥੀ ਗਈ ਛੋਦਾ ਫਾਸੀ ਵੰਨੇ ਤੇ ਘੜੀ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਮਗਰਬ ਦੀ ਅਜ਼ਾਲ ਤੱਕ ਉਹ ਕੜਟੇ ਵਾਲੇ ਗਏ ਥੀਮ ਗਏ ਸਾਰੇ ਗਏ ਗੜੀ ਵਾਲਾ ਬੈਠੇ ਆ ਤਰੀਕੇ ਘੋੜੇ ਵਾਲਾ ਅਲੀ ਦਾ ਬਚੜਾ ਜਲਦੀ ਆ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਕੋਈ ਅਹਿਸਾਨ ਕਰ ਲੱਜ ਪਾਲੀ ਅੱਜ ਤੱਕ ਗਈਆਂ ਫਸ ਤੋਬਾ ਜੋ ਮੇਰੇ ਕੋਈ ਹੱਥ ਚੱਗੇ ਨਾ ਘੜੀ ਤਾਂ ਜਾ ਤੇ ਰਹਿ ਗਏ ਰਸੂਲ ਇਲਾਜ ਕੀਤਾ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਖਤਰਾ ਵੀ ਨਿਕਲ ਨਾ ਮੰਜਣ ਉਨ੍ਹਾਂ ਦੇ ਪਲਹਾਣ ਪੇਰਾਂ ਤਲੇ ਤੇ ਦੇਖ ਕੇ ਨਬੀ ਆਖੇ ਮੇਰੀ ਗੱਲ ਜ਼ਰਾ ਔਰ ਮਾਸੂਮ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਬਚਪਨ ਮੇਰੀ ਜਵਾਨੀ ਮੇਰੀ ਜ਼ਈਫੀ ਤੁਹਾਡੇ 'ਚ ਗੁਜ਼ਰੀ ਮੈਂ ਜਦੇ ਹੀ ਬੋਲਾਂ ਉਹ ਆਖੇ ਤਾਂ ਬੋਲਾਂ ਉਹ ਨਹੀਂ ਆਖਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਬੋਲਾਂ ਉਹ ਆਖੇ ਕਦਮ ਚਾਹ ਤਾਂ ਮੈਂ ਚਾਹੇ ਉਹ ਨਹੀਂ ਆਖਾਂ ਤਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਚਾਹੇ ਇਨ ਅੱਲਾਹ ਅਲਾ ਕੁੱਲੇ ਸ਼ੈਨ ਕਦੀਰ ਤਾਕਤ ਪਾਵਰ ਕੁਵਤ ਫਕਤ ਮੇਰੇ ਮਾਲਿਕ ਕੋ ਜੋ ਆਰਡਰ ਦਿੱਤਾ ਸਰ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣੋ ਤੁਹਾਡੇ ਅੱਖੀਂ ਠੀਕ ਹਨ 1,25,000 ਜ਼ਬਾਨ ਹੱਲੀ ਤੁਹਾਡੀ ਦੁਆ ਦਾ ਸਦਕਾ ਅੱਖੀਂ ਠੀਕ ਹੈ ਤੁਹਾਡਾ ਦਿਮਾਗ ਠੀਕ ਹੈ ਗੱਲ ਵਿਸਰ ਤਾਂ ਨਹੀਂ ਵਹਿੰਦੀ ਉਹਨਾਂ ਅੱਖ ਨਹੀਂ ਦਿਮਾਗ ਠੀਕ ਫਰਮਾਇਆ ਕੂਵਤ ਸਮਾਤ ਇਹ ਕੰਨ ਅੱਖ ਜੀ ਠੀਕ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਚਲੋ ਦਿਮਾਗ ਅੱਖੀਂ ਕੰਨ ਚੈੱਕ ਕਰੇ ਨੇ ਉਹਨਾਂ ਅੱਖ ਜੀ ਕਰੋ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਇਹ ਹੱਥ ਕਹਿੰਦੇ ਜ਼ਬਾਨ ਹਲਾਓ ਨਾ ਜ਼ਿੰਦਗੀ ਸਵਾਬ ਹੁੰਦਾ ਇਹਸਾਨ ਇਹ ਹੱਥ ਕਹਿੰਦਾ 1,25,000 ਬੰਦਾ ਬੋਲਾ ਜੀ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੁਣ ਸ਼ਾਹ ਜੀ ਇਹਨਾਂ ਦੇ ਕੁਕੜ ਟਿਲੇ ਦੇ ਇਮਤਿਹਾਨ ਹੈ ਨਬੀ ਇਹ ਹੱਥ ਤੱਲੇ ਕਰਕੇ ਵੱਤ ਫਰਮਾਇਆ ਤੇ ਇਹ ਹੱਥ ਕਹਿੰਦਾ
ਉਹਨਾਂ ਹਯਾਤੀਓ ਵੀ ਆਖਿਆ ਜੀ ਮੁਰਤਜ਼ਾ ਦਾ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਜ਼ਰਾ ਅੱਠ ਕੱਢ ਕੇ ਦੱਸੋ, ਮੁਰਤਜ਼ਾ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੱਥ ਹੈ ਜਾਂ ਮੁਸਤਫਾ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਮੁਰਤਜ਼ਾ ਦਾ ਹੱਥ ਹੈ? 1,25,000 ਜ਼ਬਾਨ ਹਲੀ ਜੀ ਦੇ ਬੈਠੇ, ਮੁਸਤਫਾ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਮੁਰਤਜ਼ਾ ਦਾ ਹੱਥ ਹੈ। ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਵਾ ਯਾਦ ਰੱਖਾ ਹੈ, ਮਨ ਕੁੰਤ ਮੌਲਾ ਹੋ ਫਹਾਜ਼ਾ ਅਲੀਯੁਨ ਮੌਲਾ, ਜਿਸ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਮੈਂ ਮੌਲਾ ਹਾਂ, ਮੇਰੇ ਬਾਅਦ ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਅਲੀ ਮੌਲਾ ਹੈ। ਮੈਂ ਜ਼ਾਕਰੀ ਨਾ ਛੋੜ ਦੇਵਾਂ ਜਿਹੜਾ ਸਾਹ ਖਿੰਨੇ ਤੇ ਮੇਰਾ ਜੁਮਲਾ ਪਹੁੰਚਾਵੇ। ਫਿਤਰਤ ਬੰਦਾ ਉੱਚੀ ਜਹਾ ਤੇ ਖੜਾ ਹੋਵੇ, ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਤੇ ਤੱਲੇ ਆਉਣਾ ਹੋਵੇ, ਸਹਾਰਾ ਲਾਜ਼ਮ ਆਉਂਦਾ ਹੈ। ਤਕਰੀਰ ਖਤਮ, ਮਜਲਿਸ ਖਤਮ, ਵਾਜ਼ ਖਤਮ, ਐਲਾਨ ਖਤਮ, ਜਲਸਾ ਖਤਮ, ਸਭ ਕੁਝ ਖਤਮ। ਨਬੀ 17 ਪਲਹਾਣਾ ਤੋਂ ਹੁਣ ਜ਼ਰਾ ਤੱਲੇ ਆਵਣਾ ਹੈ। ਸਲੇਮਾਨ ਮੈਂ ਤੱਲੇ ਲਾਵਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਫਾਰਸੀ ਮੋਢਾ ਅੱਗਾ ਕੀਤਾ, ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਹੱਥ ਰੱਖਾ, ਬਿਲਾਲ ਜੁੱਤੀ ਜੋੜ ਕੇ ਰੱਖੀ। ਮੇਰੇ ਖਾਮੋਸ਼ ਦੋਸਤੋ, ਜਬ ਮੁਸਤਫਾ ਨੇ ਪੂਰਾ ਸੱਜਾ ਪੈਰ ਜੁੱਤੀ 'ਚ ਨਹੀਂ ਪਾਤਾ, ਜਿਬਰੀਲ ਬਾਜ਼ੂ ਹਲਾ ਕੇ ਆ ਦੇ, ਅੱਲਾ ਪਿਆ ਦੇ, ਅੱਜ ਮੇਰਾ ਦੀਨ ਮੁਕੰਮਲ ਹੋ ਗਿਆ। ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਹੈਦਰੀ ਅਸਤ ਨਹੀਂ ਆ, ਮੈਂ ਤਾਂ ਨਿਆਂ ਨਾ ਪੂਰੀ ਕੌਮ ਦੇ ਤਰਫੋਂ ਜੋ ਸ਼ੀਆ ਅੱਲਾ ਕੋ ਆਖੋ ਐਲਾਨ ਕਰਵਾ, ਅੱਲਾ ਕੋ ਜੋ ਅਲੀ ਪਸੰਦ ਹੈ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ, ਘਬਰਾ ਨਹੀਂ ਤਰਕੜਾ ਤੇ ਜਿਹੜਾ ਤੇ ਆ ਵੈਂਦੀ ਹੈ, ਅਲੀ ਕੋ ਸਿਰਫ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਚਾ, ਤੇਰੀ ਵੱਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਵਧਾਇਆ ਸ਼ਧਾਇਆ ਕਹਿ ਕੋਈ। ਅੱਛਾ ਦੇਖੋ, ਮੈਂ ਕੋ ਜੋ ਕੋਈ ਬੰਦਾ ਇੱਥੇ ਕਾਰ ਤੋਂ ਲਾਂਦੀ ਜਾ ਤੇ ਆਖੇ, ਤੁਸਾਂ ਕਿਤੇ ਆਇਓ ਮੋਹਸਿਨ ਸ਼ਾਹ ਤੋਂ ਤੁਹਾਡੀ ਸ਼ਿਕਾਇਤ ਖੜਾ ਕਰਨ, ਹੁਣ ਮੇਰਾ ਦਿਮਾਗ ਕੋਈ ਨਹੀਂ ਸੋਚਣ ਨਹੀਂ ਵੀ ਮੈਂ ਨਵੇਂ ਕੋਟ ਵੰਜਣ ਲੱਗਾ ਸਟੇਜ 'ਤੇ, ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਗਿਰਦੇ ਦੀ ਫੋਨ ਕੀਤਾ, ਮੈਂ ਉੱਥੇ ਪੜ੍ਹੇ ਤੇ ਨਿਕਲਾਂ ਤਾਂ ਵੱਧ ਫੋਨ ਕੀਤਾ, ਮੈਂ ਮੁਲਤਾਨ ਕਰਾਸ ਕੀਤੇ ਤਾਂ ਵੱਧ ਫੋਨ, ਮੈਂ ਰਾਂਗੋ ਪੁੱਲ 'ਤੇ ਪਹੁੰਚਾਂ ਤਾਂ ਵੱਧ ਫੋਨ ਜੀ, ਫਲਾਣਾ ਬੰਦਾ ਉੱਠਾ ਖੁੱਲੋ ਤੇ ਅਲੀ ਅਬਾਸ ਤੁਸੀਂ ਰਹਿ ਗਏ ਹੋ ਜੀ, ਹੁਣ ਬੀਆ ਪੈ ਉਠਾਉਂਦੇ ਹਾਂ ਜੀ ਬੀਆ ਫੋਨ, ਹੁਣ ਉਹ ਹੀ ਬਹਿ ਰਹੀ ਹੈ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਆਈ ਤੇ ਬੀਆ ਉਠਾ ਹੈ ਮਦਾਦਾਰੇ ਵਾਲਾ ਦਾ ਸ਼ਹਿਦ ਸ਼ਗੀਰ ਦੇ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਹੁਣ ਤੁਸਾਂ ਪੜ੍ਹਨਾ। ਹੁਣ 36 ਫੋਨ ਉਹਨਾਂ ਕੀਤੇ ਨੇ, ਇਹਦਾ ਇਹੋ ਮਕਸਦ ਹੈ ਵੀ ਮੈਂ ਡਰਾਈਵਰ ਕੋ ਆਖਾਂ ਚਲੋ ਵਜਾ ਵਜਾਏ ਘਰ ਬਏ, ਅਕਲ ਕੋਈ ਨਹੀਂ, ਸੋਚ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇ ਕੁਝ ਬੰਦੇ ਆਦੇ ਨੇ ਅਲੀ ਕੋ ਵਧਾਉਂਦੇ ਨੇ, ਤੁਹਾਡਾ ਦਿਮਾਗ ਕੋਈ ਨਹੀਂ, ਜ਼ਰਾ ਜ਼ੋਰ ਚੜੇ ਦਿਮਾਗ ਤੇ ਸੋਚ ਚਾ ਵੀ ਕਿਵੇਂ ਵਧਾਇਆ ਨੇ। ਅਜੇ ਅੱਲਾ ਮੰਨੂ ਆ ਤਾਂ 21 ਰਮਜ਼ਾਨ ਕੋ ਜਨਾਜ਼ਾ ਕੱਢੂ, ਅੱਲਾ ਦਾ ਤਾਬੂਤ ਹੁੰਦੇ, ਅਕਲ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਕਲ ਦਾ ਇਲਾਜ ਕਰ, ਅਕਲ ਦਾ ਇਲਾਜ ਕਰ। ਅਲੀ ਜਿਹੜੇ ਸਰ ਸਿੱਧੇ 'ਚ ਰੱਖ ਕੇ ਆਦੇ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਬਤ ਅੱਲਾ ਅਲੀ ਤਾਂ ਨਾ ਬਣ ਗਿਆ, ਖੁਦਾ ਉਹ ਹੈ ਜੇ ਕੋ ਅਲੀ ਝੁਕੇ, ਦਿਮਾਗ ਦਾ ਇਲਾਜ ਕਰ, ਅਲੀ ਕੋ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ। ਸਾਡੇ ਕੋਲ ਨਿਆਂ ਘਿਨ ਜਿਵੇਂ ਘਿਨ ਹੈ, ਮੈਂ ਪੂਰੀ ਕੌਮ ਦੀ ਤਰਫੋਂ ਨਿਆਂ ਨੇ ਨਾ, ਅਸਾਂ ਵਧਾ ਨਹੀਂ ਸਕਦੇ, ਸਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਅਥਾਰਟੀ ਨਹੀਂ, ਸਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਸ਼ਾਜੀ ਅਖਤਿਆਰਾਤ ਨਹੀਂ, ਸਾਡੀ ਇਤਨੀ ਸਾਡੇ ਕੋਲ ਨਾਜ਼ਿਮ ਨਹੀਂ ਬਣਦਾ ਅਲੀ ਵਧਦਾ, ਅਸਾਂ ਚੇਅਰਮੈਨ ਆਪਣਾ ਨਾ ਬਣਾ ਸਕਦੇ, ਕੋਈ ਪੈਸੇ ਨਾਲ ਬਣਿਆ ਤਾਂ ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਲਾਂਦਾ, ਅੱਜ ਇਹਨੇ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸਿਆ। ਇੱਕ ਬੰਦੇ ਮੇਰੇ ਮੈਸੇਜ ਭੇਜਿਆ, ਇਮਰਾਨ ਖਾਨ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਪੈ ਦੇ ਕਿ ਹੁਕਮ ਅੱਗੇ ਸੀ, ਇਹ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਤੂੰ ਸਿਰਫ ਅਲੀ ਦੇ ਅਖਤਿਆਰਾਤ ਤਸਲੀਮ ਕਰ, ਆਪੇ ਅਲੀ ਵੱਧ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਬਰਦਾਸ਼ਤ ਹੀ ਵੈਸੀ। ਸਾਡੇ ਕੋਲ ਕੁਰਾਨ ਚਵਾ ਜੋ ਅਸਾਂ ਕੁਝ ਕੀਤਾ ਹੋਵੇ, ਹੁਣ ਅਲੀ ਮੁੰਦਰੀ ਦਿੱਤੀ ਹੈ, ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਭੇਜ ਦਿੱਤੇ ਅਸਾਂ ਆਖੇ, ਔਰ ਇਹ ਪਹਿਲੀ ਆਇਤ ਕੁਰਾਨ ਹੈ ਜਿਸ ਵਿੱਚ ਅੱਲਾ ਖੁਦ ਸ਼ਰੀਕ ਥੀਏ, ਅੱਲਾ ਕੀ ਆਖੇ, ਇੰਨਾ ਮਾ ਵਲੀ ਹੁਕਮ ਅੱਲਾ, ਪਹਿਲਾ ਵਲੀ ਮੈਂ ਆਪ ਹਾਂ, ਵਾ ਰਸੂਲ ਹੂੰ, ਯਹੂ ਦੀ ਜ਼ਮੀਰ ਜਿਹੜੀ ਹੈ ਇਹ ਨਬੀ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਅੱਲਾ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਅੱਲਾ ਪੈਦੇ ਦੂਸਰਾ ਹੈ ਮੇਰਾ ਰਸੂਲ, ਵੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੁ ਲਜ਼ੀਨਾ ਯੁਕੀਮੁਨੁ ਸਲਾਤ ਵਯੂਤੂਨੁ ਜ਼ਕਾਤ ਵਹੁਮ ਰਾਕਿਊਨ, ਤੀਸਰਾ ਵਲੀ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਵੀ ਪੜ੍ਹਦਾ, ਹਾਲਤ ਰਕੂ ਵਿੱਚ ਮੇਰੇ ਨਾਂ 'ਤੇ ਜ਼ਕਾਤ ਵੀ ਦਿੰਦਾ। ਹੁਣ ਕੁੱਕੜ ਹਟਿਆ ਨਾ, ਅੱਲਾ ਕੋ ਆਖੇ ਕੁਰਾਨ ਭੇਜ, ਯਾਦ ਕਰ, ਅਕਲ ਦੇ।
رسول اللہ ایک جڑا جبریل کو پوچھا بھی کدا اوکھے تھی ہے مرو لکھے کدا پوچھا رسول پوچھا ہے حضرت جبریل کو بھی کدا اوکھے تھی ہے وہاں کہ نہیں سے اوکھا تو نہیں تھی ہے کدا وہاں کہ جی اس لوت دی قوم دے سات شہر میں پران تے چاہ کے اتنا عرش دے قریب گن گیا جڑی مرغاں اذانہ دیتیاں او ملائکہ سنیاں ملائکہ دی تسبیح اتنا سنیے جڑے بچے روندیاں انہاں دی آواز ہی فرشتہ سنیے میں کو تکلیف نہیں تھئی پوری رات کھڑا رہیاں تیری عزت دی قسم ہے شہنشاہ جڑے علی خیبر تلوار چلائیے نا تے علی ارادہ کیتا ہے میں مرحب نو مارا اس ویلے خالق دی آواز ہی جو تلوار زمین والے پاسے چلی گئی تو دو حصے تھی ویسے تیری عزت دی قسم اجیں اسرافیل نبی علی دا بازو پکڑا ہویا واتی میں دے پر کو محسوس تھی ہے جو کاشی آئی گئی صفیہ کولو ایک عورت پوچھا وہاں کے نشان کے رہی وہاں کے جڑے علی در خیبر ہاتھ رکھے نا تے علی ہلائے جڑے دیواراں تے بیٹھے نو تلے آپ ہیں جڑے چھت تے جنگ بیٹھے دے دین اوہی تلے تشریف گن ہیں میں پلنگ تے آمی میں کو پاوا لگے میں ہی تلے ڈٹھی گئی ہاں ہن اسا آنکھ ہے بکو نہیں تو ہوں ہاں کرو یہ طاقت جڑی ہائی یہ کنے شیعہ تا ہاتھ تک ہو اہل سنت دا تا کوئی ہاتھ کوئی نہیں بس علی کو میں دے اللہ جو پسند کیتا ہے تیدا کام میں برداشت کر ترے چیزاں زندگی چ نہ چھوڑے میری عرض سمجھیں یا میرا حکم سمجھیں برادریاں چھوڑ دے میں زمینہ چھوڑ دے میں دکانہ جائیدادہ اولاد خاندان کسے جو وفاق کوئی ہر شے چھوڑ کر ترے چیزاں زندگی چ نہ چھوڑے میرا حکم وی پہلی چیز زندگی وچ نماز نہ چھوڑے ولایت علی مر ونجے نہ چھوڑے امام حسین دی عزاداری نہ چھوڑے غریب دی ماتمداری تے کو دھیاں پیاریاں علی کو کوئی نہ بولو تے کو خاندان پیارے علی کو کوئی نہ تے کو نوہاں پیاری ہیں علی کو کوئی نہ اس بچے تو گن کے آخری شیعہ تک ہر بندہ آکسی حاجی صاحب ٹھیک کھڑے آتے ہیں ہر بندہ آکسی تو آڈا روح آدھے وطن تے قبر بنے یہ میں نہیں زندگی ہوگی یہ خواہش نہیں بندہ ککڑ اٹے دے کراچی مارے میں دے لاشی تھا گھنا سن کیوں شہر تا بڑا کراچی یہ جو ہزار قبرستان رہتے آئے کتا ہی دفناونے دفناونے ہی ہیں نا اور کے کرنے مگر اتھو لاش چاہینے تے اتھا گھنے بندہ میں دے شہر نو تک دے لاہور مر گئے لاش نو تک آسے میں انگلینڈ دے شہر برمنگم میرا خمسہ پنج مجل سے والد ایک بندے دے والدی ڈیتھ ہی ہے انہوں اتھو لاش چاہیے تے گجرات گھن کے ہیں میں آکھتے تھا ہی دفن کرا دے نہیں حاجی صاحب میری اما میری ادو بینا ہک بیرا وہ ہے گجرات دفن لاش میں لے ویسا میں میرا عرب روپیے لگ بنجے میرا ذہن مطمئن اسی جو میں سکون نالا جو قبران ساری ہیں کٹھیاں سونیاں لگ کدا وکھرا بے کے سوچ ماں ستی پئی ہے مدینے پیو ستا پی ہے نجف بھرا کربلا بھین کلی شام بسم اللہ مولا استنی پردے سلامت ہوئے مولا نمازی بنا بھی سین دا صدقہ جی میں تیرے ساڑا روح آ دینا جو قبران کٹھیاں ہوں میں اہل بیدہی میں روح آ ساڑیاں مزاراں کٹھیاں ہوں
جڑے ماتمی یا سید بیٹھے ہو شیعہ سنی بیٹھے ہو زیارات ایک دفعہ ضرور گئے کرو سال وچ اگر ہر سال نہیں مان سکتا تو ایک دفعہ وانے ایران عراق شام مکہ مدینہ 14 دی زیارت کر خدا دی قسم ہے صرف ایران تک تو کافی بندے شاہ جی وین انہاں جڑا کو ایران دا زوار بیٹھو ہوئے ایندے کول چ پچھے مجلس وچ بیٹھو ہوئے تک تصدیق کرے سی کو بہر مل ونجی تے گواہی گن گنے میری قوم لگے ونجو نا قوم تے اطراف دیاں زیارتاں تے جڑے سلارا دے نا جلو دمی ونجنے خدا دی قسم ہے جڑے بندہ بس وچ باندے 10 منٹ گھڑی تے دیکھ بس نہیں چلدی ڈرائیور بریک مار کے دے لے او موسی کاظم دی دھی سوتی پی لے او علی دی اولاد سوتی یہ چند بندے رہ گئے ہیں باقی وہ اخیر تک رو رہے ہیں نہ رونا کوئی بہادری شمار نہیں پر آواز اچھا رکھ یار ایکو کر بھی نہ رونا بہادری نہیں رونا ذریعہ نہیں جا میں 19 دفعہ دا زوار ہوں بیت اللہ دا حاجیاں امام حسین دا سب تو چھوٹا ذاکر ہوں اے میرے منبر پاک تے حق قرآن گھننا جتھا آنکھیں میں نے آنے نا شام کھا گئی ہے زہرا دیاں دیاں شام مکا گئی ہے کرو چھانا بابا ہے تو آنے نالا ہو زندگی ہوئی بچنا دی ہے کر چھانا اے نہیں رون دے بیٹھے اے نہیں ماتم کر کے رو رہے اے ملنگ نہیں رو رہے ازادار جو تو ہے چکر بسم اللہ دا ثواب ہوئے بندے مر جو گئے اے میرا ایمان ہے 14 دے سائے تلے ہن اے میرا کامل یقین ہے استاد العلماء مناظر پاکستان علامہ مرحوم محمد اسماعیل مناظر پاکستان ہر مصائب شروع کرن تو پہلے جڑے فضائل مکینے ہیں اکثر آدھے ہوندے ہیں شیعوں میری تقریراں بھول ونجے شیعوں میرے مناظرے بھول ونجے دو چیزاں اسمیل دیا نہ بھولے ما دا دربار دھی دا بازار بہن جی بہن جی وہ شالا کہیں دو کھچنا رویں امام حسین دی اولاد دا صدقہ طالب علم دی دعا آئی کئی ہو جی گلہ ہوں دیاں جڑی ایسا جان کے نائم پڑھ دے یہ نہیں جو آن دیاں نہیں جڑے مسائب شروع کرے ہیں یہ جی گلہ ہوں دیاں میرا سونا ہزار گال ساری اکھی دے گو آن دی لیکن بس سوچ کے پڑھ دیں بھی کش یہ برداشت کرے سے تو تو آدھے دل ہوں نا شیشے دے ٹھیس نہ پہنچ ایک بندہ اشارہ جو سمجھیں دے اس کو ضرور ہوں دے دل کو ٹھیس پہنچا منی چلو جس زاکری دا کوکڑ ہٹا یا گرد و نوا اے مٹی آشے کے تو آدھے مزا جان دے ایک لفظ شاہ کھاں رسی ہی کئی بی بیاں بار تھوڑا آواز اچھا رسی ہی کئی بی بیاں باران خدا کی دی قسم چاک کے پیار دیں جو ہیک باندھی آئی تیار ہمان دیاں میرا سونا ہیک ٹر دی آئی تیار ہاں ٹر دیاں ہن دو بچیاں ہن جنہ دے گلے چرسی ایک مسلم دی دھی یہ حسین دی دھی ایک حسین دی دھی میاں مسلم یہ دو بچیاں دے حیاتی ہوئی گلے دے ویچ زندگی ہوئی رسی بھائی تھا ایک وین سنو تے میں تو ذہن پھر نہ مناسب نہیں سمجھیں دا ایک حسین دی تھی میاں مسلم دی تھی سینے دا تعویز بیٹھے نا عقیدے والے بندے نا میں کو دیکھ کے آدھے ناجی صاحب حسین دے سینے دا تعویز چلو اجے جڑا نہیں رو سگا ایک رقیہ دی تھی غازی دی بھنے جی بیا حسین مظلوم دی تھی ایڈو بچیاں دے گلے چھ میرا سونا رسی رش بڑا بزار کوفہ وچ ہر پاسو آوازیں مارو
مارو جعفر تیار دی نو کو تہاڈا کوئی پتھر دا دل ہے ادادار نہ ہو مارو علی و بطول دی اولاد کو مارو بطول دیاں دھیاں کو مارو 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 دی آواز ایک ضعیفہ عورت اے چھوٹی جی گڈڑی شاہ جی اینیا کھبے بازو تلے سجے ہاتھ سوٹی جوانی نصیب ہوئی رش پڑا عورتوں کو ہٹین دی ہٹین دی سیدہ دی عزت والی دائی دے کولا کھڑی نقشہ بنائے تا ہاں جاس سوٹی کی تیس کھبے ہاتھی جی اے ہاتھ رکھس متھے تھے بی بی میرا سلام سیدان دی عزت والی دیا دی میرا سلام ہائے کر دے وے دل بنی تو روپو بی بی تیرا نام فضا دیا نام تو میرا میمون ہے جنہاں دے بھانڈے دھوتے نو پیار کول میں کو فضا تے دھی سڑے نے کوئی ماں سڑے اچھا کتوں آندے پئے ہو فضا دیے کربلا چو کڈن ٹر رہے ہو تائی ادی اج ٹر میں پوچھے کربلا چو تائی ادی اج ضعیفہ دیے اج ٹر رہے ہو تے اج پہنچ گئے اکھاں واس پیاں رکیا دی آواز پیا دی ضعیفہ غازی دی بھین میں ہائے کر چھڑا اور سامنے آ کھڑی ہے بی بی آدھی کیوں بازار وچ میرا نا چاہے بی بی آدھی بی بی میرا نا توے میں عورتاں جیندے گھر زندگی دی آخری رات مسلم مہمان قبلہ یقین کرائے جڑے مسلم دا نام ہے ایڈی رنی غازی دی بھین گلے آلی رسی ترٹ گئی ہے حگل مار کے آدھی کلہ یا جوڑی نالا واہ بھائی اللہ بھلا کرے اللہ استانی میں آواز مولا نمازی بناوی سین دا صدقہ بی بی آدھی کلہ یا جوڑی نالا توا دی کلہ نا رو بچڑے نالا یقین کرائے سید امتیوں ماں رشتہ لائیو جی ابنائے ماں ہر شے برداشت کر دیئے پتر دے آنسو تے روندا نہیں دیکھ سکتا تھوڑے جو گلے چ رسی آئی بھرا مرئی آدھی آئی کھڑی آدھی کلہ یا جوڑی توڑا میرا خیال ذہن مجلے سے چھ نہیں ایڈے سیانے ازادار بیٹھے ہوئے تھے میں جملہ دو دفعہ دورا وہاں کو کڑٹے تو نہیں مندا اگو تھڑے مزاج تے ڈیپینڈ کر دے جی میں سون کلہ یا بچڑے نالس تبا دیے عزت علی بی بی کلہ نالو پتر نالس موت ماتم کر کے آدھیے چھوٹے دی کیویں ودینی بی تبا دیے درات ڈلیے ڈوئے میرے گھر میں بستر کھڑی بنے دیے تیدا چھوٹا بچڑا پیو دیا گو ہاتھ بن کے آدھا بابا جے اجازت دے میں جو مومن ہے میں آقا اللہ جانے چاند بندے کس خیال سن رہن میں قدمہ تیت راکیا کہ کنیز مر بنی کس دی اجازت کھڑا منگنا یا دے تبا تری جدیے میں بکھا وہ میری ماں دور ہے میریاں بھینا بسم اللہ یہ تو کربلا نہیں بن گئی ہاتھ نہ سین دا نہ آئے حکم کی تا کرو ہاتھ نہ بدے کرو تواری بڑی شان ہے
ماتمی دا قبلہ بڑا سیدہ دا بڑا مقام ہے ہائے کر چھڑا ہے پتہ نہیں کہندے پاس نال معصوم سجاد رات بیٹھا روندا ہوئے اور تیری جوانی دی قسم ہے ہائے کر چھڑا ہے بابا میرے ایک سے طرح سے نا بی بی آدھی ہے چھوٹا آدھا تری جا دیئے میں بکھا رکیا دیا ہنجو ڈٹھی انواد کے ہوئے تو انو سمجھ نہیں آئی تب آ دیئے جلدی نال کھانا بنا ہے سامنے آ رکھ بی بی دے دے برکے دی گزمیں کہیں بیلے کھانے دو دے دا وات ہنجو ڈھا دیا میں پیرا تیات رکھ گیا کہ نہیں پسند رسا کاش بیلے آنیا رو رو گیا دا دوا میں گما کھوے دیئے جھولی جبلاوے اپنے ہاتھ نال کھواوے رول گیا زری مادور ہے اے ہون رنے ہو آزادہ رنے ہونے ایک روایت ہے اوکھی جی میں لکھی نے آنکھو تا میں ہوں میں پڑھا چاہ تو انو واسطہ بطول دیاں ترٹیاں ہیاں پسلیاں دا جنہاں نو اللہ قبلہ زبان دیتی ہے پورا مجمع بولے پڑھا چاہ میں واسطہ دیتا ہے سر نہ ہلا زبان ہلا پڑھا چاہ ہون نراز نہیں تھی ونہ شاہ جی ہون سینہ پیارا نہ کرائے دروئی نے یقین کرائے مسلم دی دھی حمیدہ گھو دیئے این موت ماتم کیتا جو بچے دے گلے علی رسی ترٹ گئیئے رو رو کے کھڑیا دیئے تبا تو آدھے شہری جمعیدہ بابا مارا مارانا لے کتنے آئین چھڑا مانا لے کتنے آئین تبا کلوں سیزادہ سوٹی ڈھے پئی ہیں رو رو کے پیا دیئے زلاج دی نہ آئی چٹا دیا زمانہ دیکھانا لا تو آدھے بابے نو دو منزل مکان تے لائے گل عزت علی بی بی ایک حرامی زلفان چاہتا رکھا بائے حرامی تلوار ماری ہے پانچ منٹ دے بعد لاش زمین تے آئی ہے کوئی چار پائی نہ آئی ایک حرامی دے ہاتھے چا رسی آئی انہ تیرے بابے دے پیری چا رسی پاتی ہے کیوے لیوں گلی کیوے لیوں گلی جدے لاش ونجیا چھوڑی نالو ودے آدھر دفنا ہو جا آج ماما غازی ہویا حوصلے نال حوصلے نال میں نیاد مند آخری روایت ختم میری امید تو زیادہ رو بیٹھے ہائے کر چھڑے بابا توارے نالا ہائے کر چھڑے کافلا ٹرپیا جڑے حسین دے سارا لسان مسلم دے سار دے نالوں گزریے نا نقشہ بنائے حسین دے سارا لسان ان رکی اے مسلم دا سار اے غریب کربلا دا سر جوانی نصیب ہوئی حسین رخ پھیرا ہے ایڈو شبیر انہیں سیزادہ ایڈو مسلم نیاں ہنجو ڈٹھیان اولے اولے آواز آئیے مولا تیرے غازی دے ارمان ہائے کر چھوڑ وات مسلم دی آواز پیان دی مولا تیرے اصغر دے ارمان شبیر دی آواز پیان دیئے تیری جوڑی دے ارمان اچھے تا کربلا نہیں بن گئی اے تک جناب سجاد سیدہ دا میرے رکھے جناب سجاد سر دے تلے آکھڑے او جوانی نصیب ہوئی جو سجاد اتا دیکھے آ اکھی بند ہو جنا امام دی آواز پیا دیے چاچا وہ نراوی مسلم دی آواز آ دیے نراستا نا ہکے گلدہ ہونے جواب دے کیوں گھنائے زینب بازار دے وچو میں کونڈا ستوں دی
ਨਦਹਾਦੀ ਮੁਖ ਨਸਲ ਵਦੀ ਸੈਦਾ ਦੀਵਾ ਇਹ ਵਿੱਚ ਬਾਜ਼ਾ ਰਨ ਆਦੀ ਵਦੀ ਮੰਗਦੀ ਏ ਚਾਦਰ ਕਿਉਂ ਘਿੰਨਾ ਏ ਮਾਤਮ ਕੀਤਾ ਕਰੋ ਕਿਉਂ ਘਿੰਨਾ ਏ ਜ਼ੈਨਬ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਕੂੜਾ ਸਤੂ ਦੀ ਨੰਦਹਾ ਦੀ ਮੁਕ ਨਸਲ ਵਦੀ ਸੈਦਾ ਦੀਵਾ ਇਹ ਵਿੱਚ ਬਾਜ਼ਾ ਰਨ ਆਦੀ ਵਦੀ ਮੰਗਦੀ ਏ ਚਾਦਰ ਬੇਗੈਰਤਾ ਤੂੰ ਅਤੇ ਮਲਕਾ ਸ਼ਰਾ ਮਾਇਆ ਦੀ ਹਰ ਮੋੜ ਤੇ ਜਾਣਾ